اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ زیر کو بھی معروف پڑھا جائے اور مجہول آواز سے بچا جائے۔ زیر کی آواز نیچے کو جاتی ہے، جیسے حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، ثا زیر ثی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، ذال زیر ذی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر صی، ضاد زیر ضی، طا زیر طی، ظا زیر ظی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیری، یا زیری، ابلی، حمزہ زیر ای، با زیر بی، ابی، لام زیر لی، ابلی، ردیفہ، را زبر را، دال زیر دی، ردی، فا زبر فا، ردیفہ، حمیدہ، حا زبر حا، میم زیر می، حمی، دال زبر دا، حمیدہ، شہیدہ، شین زبر شا، ہا زیر ہی، شہی، دال زبر دا، شہیدہ، بخیلہ، با زبر با، خا زیر خی، بخی، لام زبر لا، بخیلہ، سخیرہ، سین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخیرہ، رحیمہ، را زبر را، حا زیر حی، رحی، میم زبر ما، رحیمہ، لعیبہ، لام زبر لا، عین زیر عی، لعی، با زبر با، لعیبہ، شریبہ، شین زبر شا، را زیر ری، شری، با زبر با، شریبہ، عمیلہ، عین زبر ع، میم زیر می، عمی، لام زبر لا، عمیلہ، بریقہ، با زبر با، را زیر ری، بری، قاف زبر قا، بریقہ، خطیفہ، خا زبر خا، طا زیر طی، خطی، فا زبر فا، خطیفہ، جزیعہ، جیم زبر جا، زا زیر زی، جزی، عین زبر ع، جزیعہ، سقیمہ، سین زبر سا، قاف زیر قی، سقی، میم زبر ما، سقیمہ، غشیہ، غین زبر غا، شین زیر شی، غشی، یا زبر یا، غشیہ، نسیہ، نون زبر نا، سین زیر سی، نسی، یا زبر یا، نسیہ،